عصرت شدشت مسكرم شنت شعت ميتن حدن عمت مرت زمن رأس منقشا وحنس مخانيو أبندرتا حرقو نداشون بحر قحصاي شو عتك زيت عللم بعلت بيتهم ويزرو عزي بولدو جورجز ود ثقالا قلا ادميقو نابيت مرت مساخله ابتستول دلو بوتا او قباب حرقو كافي دلات كساب داويت أو قدام داب حدرا صمو دقوان سجين أب سقطا كتما واكسي ماندما زمارين مواسئتن يتبهلا قواقامن كنين بحفشا بمسارة انتاون بحلاون سرعة تمرتي زيمان الترواقما مسحفتن مليقو ناذا دي سابا بشحن تشعة ميتن إسران سلستن زخده أبيت تمرتي ميسيون شودن أبدي سابا مخانيو أنجليزن كالق زمناو تمرتن استمحرم نلعلو هاي تمرتين على حد انجليز بمخاد كاب يونيفرسيتي بريستل بسنة ملكوتن فلسفنان كتابان بخبر استمرقين مچم كاب زحنج جميرنا قواتاين ولون بزتون زفو خبري اتوم استبهلة تقراواي من مخانو فرطو دو مچم قليكم كوافلتكم تخوني اخم نتم زي فلتكم جن كالي زبيتها وجبتها تاريخهم كنوسخ أم بالعصرت تشعت عمتهم جنا أبيت مرتم كله يوم ناي كبور واقسيم كبدة صحف غينهم سرع سجمورو أبعد إنجليز لعلو هاي تمرتنا تمارو كله فاشستا وطاليان إثيوبيا ورره يريو قدما هاي لسلاسي أب سدتا بلندن أبزنور الأوان لناصرነት ኢትዮጵያ ፍጣበቁ ከለው ዞም ትግራዋይ እዚኦም የማናይ ኢድና አፄ ኃይለ ሥላሴ ነበሩ ካጓላ አፄ ኃይለ ሥላሴ ለእልፍተኛ ወርቅ ኣብ ስደት ከለው እመቤት ጽጌ ማርያም ምትበሃል ዝወለዱውን እዮም ከዝኳ ፈሊጥኩም ወንት ቆኒዮ ክቡር አቶ አበበ ረታ ይበሃሉ ኣብ 1938 ዓመተ ምህረት عم مينستري وشقاوي قدات مكتل مينستر كوينهم بحر مقلقال ورنتهم بعابت عارين مينستري تعنا خمنات اتكال مينستري مسريتهم من مريحهم امباسادر لأخون هزعيا وقزات إثيوبيا كوينهم اقلقلهم بملو سلطاننا تمززو اب حقرا وقدات لعولا بركتوز قبوريا اما تشرشا شنت شعات ميتن اربعاتات وراب ببرتا مسبب سلطان شودن بمستير بمزرراب كإلاتات حكمنان قطبا وحاجزنا بإثيوبيا ممصقهم يذكر أب شحد شعات 240 شوعتنا بيدو يزغون باريس استقاعد حفشة وقوعي حورات حقرات كم حلاف الأخو إثيوبيا استساتوفون يوم منستر نقدن اندوسترين منستر هزباو تعنان منستر حرشان كوينهم بالتفراليك زي نات مالالسو زبلبلو يمنزا حقر زيا بهاجر درجة دحارون كما مخار زود قينا مابزي برلمان مخار زود قينا مناقل جيلهم كوراتو أببرتا بزي كاتي سروحهم تاريخاوين تنتاون بحلا وقرستات إثيوبيا ناهو ولو ولدون مسججار رابستجبر سعري وهلو الفلتاتهم أبو جبر زو علو ليك نبرو أبال إنستيتيوت مرمر إثيوبيا خمخان حليفهم بغت علي أب هايل سلاسي قدام يونيفرسيتي بزعبا مصنعتن سنة صحفن إثيوبيا أستمهروتات يهون يرون توفيتنا محقابن فلتات مهورات إثيوبيا محقابن مستي يونيفرسيتي طبق ركب مفتار نحزب زخون مصحفتن مزقبا قالاتن أحتيموم يم عبران ناس تصحفو ጥንታዊ ቅርስታት ኢትዮጵያን መጽሐፍቲ ኢትዮጵያን ምእካብን ምዝጋብን ኣብ ኣብያተ ክርስቲያናትን ገዳማትን ዝተመስረተ ኮሚቴ መሪሖም ንተመራመርቲ ንበጻሕቲ ንሐዋጽያን ማለት እዩ ወዘተ መወከሲኦም ዝኸውን ታሪኻዊ ሰነድ እውን ዘዳለዩ ጅግና እዮም ንሓድነት ክርስቲያን ዝውክል ማሕበር መጽሓፍ ቅዱስ ኢትዮጵያ ክምስረት ከሎ አባልን አቦወንበርን ኮይኖም አገልግሎም እዮም መስራታ አባልን ምክትል አቦወንበርን አካዳሚ ቋንቋታት ኢትዮጵያ ወኔሮም
መቼም ክቡር አቶ አበበ ረታ ኣብ ርእስቲ ኣብ ጋዜጣ ውሽጢ ዓዲ ይኹኑ ወፃኢ ዓዲ ብዛዕባ ቋንቋ ኣምሓርኛን ስነ ጽሑፍ ግዕዝን ዝፀሓፍዎ ነቐፈታዊ ጽሑፋት ፍልስፍና ናይቲ ዓብዪ ኢትዮጵያዊ ፈላስፋ ዘርዓ ያዕቆብ ንመጀመርታ ግዜ ኣብ 1936 The Inquiries of ዘርዓ ያዕቆብ ብዝብል ኣርእስቲ ናብ እንግሊዝኛ ብምትርጓም ንንባብ ከም ዝቐርብ ዝገበሩ ሊቀ ሊቃውንቲ እዮም። ክቡር አቶ አበበ ረታ ንኦርቶዶክሳዊት ቤተ ክርስቲያን ኢትዮጵያ ባዕላ ክተመሓድር ኣብ ዝግበር ዝነበረ ፃዕሪ ልዑል ኣበርክቶ ገይሮም እዮም። ኣብ 1968 ዓ.ም ምርጫ ፓትርያርክ ንምፅናዕ ብፈረንጂ ምዃኑ እዩ ዝተመዘዘ ኮሚቴ ቦወንበር ኮይኖም ሰሪሖም ትግርኛ፣ ግዕዝን፣ ኣምሓርኛን፣ እንግሊዝኛን፣ ፈረንሳይኛን ከምኡ እውን ጥንታዊ ቋንቋታት ዓረብ፣ ዕብራይስጥን ግሪክን ንምርዳእን ንምምርማርን ጥንታውያን መጽሓፍትን ኢትዮጵያ ካብ ዝተተርጉምሉ ምንጭታት ንምርዳእ ክሕግዞም ኢሎም ብዙሕ መጽሓፍቲ ነቢቦም እዮም። ክቡር አቶ ኣበበ ረታ ካብ ኢትዮጵያውያን ወጻእተኛታት ነገስታትን መራሕትን ከምኡ እውን ካብ ፓትርያርክ ኦርቶዶክሳዊት ቤተ ክርስቲያን ኦሪየንታል 15 ላዕለዎት ሽልማታትን ሜዳልያን ዲፕሎምን ዝተቐበሉ እዮም። ብ25 ሓምለ 1966 ተኣሲሮም 1967 ድማ ብኢደ እቶም ጨካናት ደርጊ ምስቶም ካልኦት ሰብ መዝን ሰበስልጣናት ሃፀይ ሃይለ ሥላሴ ተረሺኖም። ክቡር አቶ ኣበበ ረታ ኣቦ ክልተ ቆልዑ ነይሮም፣ ደቂ ደቆም እውን ርዮም እዮም። ካብ ከምቲ ቅድም ኢልና ዝገለጽናዮ እውን ካብ ጓል ሃፀይ ሃይለ ሥላሴ ልዕልቲ ተነኛወር ጽጌ ማርያም ትበሃል ወሊዶም ነይሮም። እሞ ጽጌ ማርያም እውን ኣብቲ ደርጊ ምስቶም ካልኦት ልዑላውያን ቤተሰብ ምስ ተኣስረት ገዛ ርእሳ ህይወታ ከም ዘጥፈአት ይፍለጥ። እዚ ዘቤታዊ እዩ። መሬት ጥንታዊ ስልጣኔ ነገስታትን ጀጋኑን ካብ ክብሪ ኣኽሱም ክሳብ ዓቕቢ ቁልቁል ውድቀታን ትንሳኤኣን ጽንዓት ህዝባን ዘቤታዊ ቻናልና መዓዲ ትምህርቲ ዘየቕርቦም ዛዕባታት ሒዛ ምቕራብ ጀሚራ ኣላ። ጀጋኑኣ ባህላ ሓቅነታ ብቐጻልነት ምስናቕ ኣገዳሲ እዩ። ምኽንያቱ ታሪኽ ሕሉፍ ጥራይ ማለት ኣይኮነን፣ መንነት እዩ፣ ህልውና እዩ፣ ሓበን እውን እዩ። ኸዚ ሕጂ ሰብስክራይብ ዘቤታዊ ቻናል ሓደ ዛንታ ኣብ ሓደ እዋን